ٽانڊاڻو، ٽانڊاڻو هڪ قسم جو اڏامندڙ جيت آهي، جنهن کي عام طرح کوڙکٻيتو ته ڪي وري نور مک به سڏين. انگريزيء ۾ Fire Fly نالي سان سڃاتو وڃي ٿو، جنهن جي پٺ ۾ کنڀن جي هيٺان اهڙو مادو هوندو آهي، جيڪو رات جي اونداهيء ۾ چمڪندو آهي. هن جيت ۾ پيدا ٿيندڙ خوبصورت روشني هڪ ڪيميائي عمل جو نتيجو هجي ٿي. جڏهن هي جيت آڪسيجن کڻندو آهي ته اها پيٽ ۾ موجود ڪيميڪل لوسيفرين سان ميلاپ سبب روشني پيدا ٿيندي آهي. هي سڄو عمل هڪ خاص قسم جي انزائم جي مدد سان ٿيندو آهي، جنهن ڪري ماڻهو سمجهندا آهن ته ان جي کنڀن هيٺان روشني لڪيل هوندي آهي، جيڪا کنڀ کولڻ سان ڏسڻ ۾ ايندي آهي. هي جيت ٿوري ٿوري دير کان پوء کنڀ کوليندو آهي. هن مان پيدا ٿيندڙ روشني نر ۽ مادي جيت کي هڪ ٻئي ڏانهن اٽريڪٽ ڪندي آهي. هن جيت کي لشم ۽ چاسينگر به چون ٿا. اردو ۽ هنديء ۾ جگنو چون. زراعت ۾ استعمال ٿيندڙ جيت مار دوائن ۽ ٻين جيتن سان گڏ هن خوبصورت جيت کي به ماري ناس ڪري ڇڏيو آهي، جنهن سبب اڄڪلهه تمام گهٽ نظر اچن ٿا.